کنا مستقبل نا چشم چراغ آک۔ نوشکی، دالبندین، چاغی، زاروڈ آک، بروک آتے کل ءِ ای خوش آمدید پاوہ۔ اور اسہ گزارش کنا دادے کہ کنا ہمو ایلمک بروئی اسرہ خاران آن، اوفتا چونکہ سفر اسے مر ءُ، اوفتے مچہ لیٹ تما، لہذا او ہم سر مننگ ٹی ءُ، خدا کے اوفتا استقبال ءِ کینہ۔ کنا محترم انگا ایلمک، کنا فرزند آک، کنا بازوک، کنا چشم و چراغ آک، ای نما خادم اٹ، ای نما ہمو ایلم اٹ یا ہمو باوہ نا حیثیت it it کہ نما حکم مریک، ای اللہ غان ہمو توفیق ءِ خواوہ کہ ای ہموڑکن قدم ہرفیوہ۔ سروری شان محمد کہ وصفش استم در قرآن، سروری شان محمد کہ وصفش استم در قرآن، سید الکونین ختم المرسلین، سرور ہر دو جہان۔ بھلنی اور سرداری اللہ نا محبوب انگا پیغمبر کہ او محمد صلی اللہ علیہ وسلم ءِ، دا اونا شان ءِ۔ ای اسہ ایلم سے نا حیثیت اٹ، اسہ نما خدمتگار سے نا حیثیت اٹ نما مون آ حاضر اٹ اور ای خواوہ کہ کنا قوم، کنا نوجوان آک، کنا سفید ریش آک تینا قومی انگا تاریخ نا حوالہ غٹ کہ الحمدللہ اسہ تاریخ اس ننے روشن و گدرینگانے۔ اگر درمیان ٹی خدا ناخواستہ زوالی پاپرہ، خدا نا ہمانے خواوہ زوالن۔ اگر اسہ ہندنو حالت اس ننے پیش بسنے کہ اوٹی ننا قوم نا کمی مسنے، ننا قوم نا ہمو روشن انگا تاریخ او تاریکی ٹی بدل مسنے۔ العالمین آن کنا دعا ہندادے کہ اللہ تعالیٰ نما ذریعہ اٹ ننا پیوریشی تا ہمو نیک انگا دعا اور نوجوان آتا ہمو اخلاص نا حرکت نا بنیاد اٹ رب پاک ہمو تاریخ ننے واپس ایتے۔ اونا متعلق اٹ اسہ لفظ اس نما خدمت ٹی پیش کیو۔ خشت اول گر نہد معمار و کج، تا ثریا می‌رود مینار و کج۔ اولیکو خشت ہراڑے کہ چوٹ تخنگا، ہمو مینار ہراڑ اسکان کہ کائے، چوٹ کائک، او سیدھا سر مفک۔ لہذا خطا ءِ اللہ تعالیٰ انسان نا فطرت ٹی شامل کرینے۔ او خطا نا نسبت اٹ کنا وضاحت نا ضرورت اف، اودے نم کل تارے۔ خطا پیوریشی آن ہم مریک، خطا نوجوان آن ہم مریک، خطا دانستہ غان ہم مریک، خطا ہمو عام انگا بندغ آن ہم مریک، لیکن رب نا ذات بخشندہ ءِ، ہمو صورت اٹ بخشک تا اللہ کہ او کس اس ہمونا بخشش نا طلبگار مرے۔ زوال العیاذ باللہ ملک سے ٹی برے، صوبہ سے ٹی برے، ضلع سے ٹی برے، شار سے ٹی برے۔